أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم، وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن نۆۋەتتە ئوقۇماقچى بولغان دەرسىمىز ئەكسى مۇستەۋى دېگەن بىر باب. بۇ ئەكسى دېمەك ئۈچ خىل بولغان بولۇپ، ئەكسى نەقىز مۇۋاپىق، ئەكسى نەقىز مۇخالىپ ۋە ئەكسى مۇستەۋى دەپ. ھەم بۇ نۆۋەتتە كېرەك بولىدىغىنى، دەرس قىلىنىدىغىنى ئەكسى مۇستەۋى دەيدۇ. ئۇ ئەكسى مۇستەۋىنىڭ تونۇشتۇرۇشى. مەسىلەن، قەزىيە ھەملىيەدىن ئەكس بولمايدىغىنى بار. ۋە قەزىيە ھەملىيەدىنچۇ ئەكس بولىدىغىنى بار. ۋە شۇنداقلا قەزىيە شەرتىيەدە، مەيلى شەرتىيە مۇتتەسىل بولسۇن، مەيلى مۇنپەسىل بولسۇن، بۇ قەزىيە شەرتىيەدىكى بۇ ئەكسى. بۇ ئەكس دېگەن نېمە؟ بۇنى تۆۋەندە كۆرىمىز، ئىنشائاللا. العكس، قال صاحب السلم: العكس قلب جزئي القضية مع بقاء الصدق والكيفية والكم إلا الموجب الكلية، فعوضوها الموجب الجزئية. والعكس لازم لغير ما وجد به اجتماع الخصتين فاقتصد. ومثلها المهملة السلبية لأنها في قوة الجزئية. والعكس في مرتب بالطبع وليس في مرتب بالوضع. سۇللەمنىڭ ساھىبى دەيدىكى، ئەكس دېگەن نېمە دېسە، ئەكس دېگەن بىر قەزىيەنىڭ ئىككى پارچىسىنى يۆتكەش دەيدۇ. قەزىيەنىڭ ئىككى پارچىسىنىڭكى، ئەگەر ئۇ ھەملىيە بولغان بولسا، نېمە قىلىش؟ مەھمۇلنى مەۋزۇ، مەۋزۇنى مەھمۇل قىلىش. ئەگەر شەرتىيە بولغان بولسا، مۇقەددەمنى تالى، تالىنى شەرتىيە قىلىش. بۇ قانداق دېسە، بۇ تۆۋەنكى شەرت ئاستىدا. بۇنىڭدا بۇ ئەكس دېگەن قەزىيەنىڭ ئىككى پارچىسىنى يۆتكەش، لېكىن بىر شەرت سىدق ۋە كەيپىيەت دېگەن گەپ قېلىپ قالسا بولىدۇ. ئەگەر سىدق ۋەل كەيپىيە بولماي قېلىپ قالسا، مەسىلەن، ئەسلى سادىق بولغان بولسا، ئۇنىڭ ئەكسىمۇچۇ سادىق بولۇشى كېرەك، مەسىلەن، دېگەندەك. ئۇنىڭ كەيپىيىتىمۇ، ئەگەر ئۇ ئەسلى مۇجىب بولغان بولسا، ئۇ ئەكسىمۇ مۇجىب بولۇشى كېرەك، ياكى سالىب بولغان بولسا، ئۇنىڭ ئەكسىمۇچۇ سالىب بولۇشى كېرەك دېمەكچى. بۇنىڭدا سىدقى ۋە كەيپ ئىككىسى قېلىپ قالسا بولىدۇ. مۇشۇ شەرت ئاستىدا قەزىيەنىڭكى ئىككى پارچىسىنى مەۋزۇ مەھمۇل، ئەگەر ھەملىيە بولغان بولسا، ياكى مۇقەددەم يا تالى، ئەگەر شەرتىيە بولغان بولسا، مۇشۇ ئىككى پارچىسىنىڭ ئۆزىنى يۆتكەش دەيدۇ. ۋە كەممۇ قېلىپ قالسا بولىدۇ. كەمنىمۇ قېلىپ قېلىشتىن، ۋەل كەممى. كەيپىيەگە ئەتپى. مەسىلەن، ئەسلى كۈللىي بولغان بولسا، ئەكسىمۇ كۈللىي بولۇشى كېرەك دېگەندەك. ئەگەر ئۇ نېمە ئەسلى جۈزئىي بولغان بولسا، ئەكسىمۇ جۈزئىي بولۇشى كېرەك دېگەن ئوخشاش. لېكىن مۇجىب كۈللىيە بۇنىڭدىن مۇستەسنا. دېمەك، مۇجىب كۈللىيە، مۇجىب كۈللىيەنىڭ ئۆزىگە كەنەپسىھا مۇنئەكس بولمايدىكەن-دە. ئۇ مۇجىب كۈللىيەچۇ، مۇجىبە جۈزئىيەگە مۇنئەكس بولىدىكەن. كۇللۇ ئىنسانىن ھايۋانۇن دېدۇق. بۇنى ئەكس قىلماقچى بولمىسا قانداق قىلىدىكەنمىز؟ بەئزۇل ھايۋانى ئىنسانۇن دېگەندەك. كۇللۇ ئىنسانىن ھايۋانۇن مۇجىب كۈللىيە بولدى. بۇ مۇجىب كۈللىيە، مۇجىب جۈزئىيەگە مۇنئەكس بولدىكى، مانا بەئزۇل ھايۋانى ئىنسانۇن دېگەن ئوخشاش. فعوضوها الموجب الجزئية. سەن تەئۋىز قىلىپ تېگىشكىن. ئۇ مۇجىب كۈللىيىغىچۇ مۇجىب جۈزئىينى تېگىشكىن. تەئۋىز قىلىۋاتقىنىنى ئالماشتۇرغىن. دېمەك، ئەسلى مۇجىب كۈللىيە بولغان بولسا، ئۇنىڭ ئەكسىنى مۇجىبە جۈزئىيە قىلىپ بەرگىن دېمەكچى. فعوضوها الموجبة الجزئية دېگەن شۇ. ئەكسى لازىم. ئەكسى لازىمدۇر. دېمەك، ئۇنىڭغا قارىغاندا ئەسلىچۇ مەلزۇمكەندە. ئەكسى لازىم دېگەنلىكىمىزنى ئەسلى مەلزۇم دېگەن چىقتىدە. نەدە ۋەل ئەكس قىلىش لازىمدۇر؟ لغير ما وجد به اجتماع الخصتين فاقتصد. ئەكس قىلىش لازىم. قاچان دېسە، ئىككى چاكىنا، ئىككى پۇچەك نەرسىنىڭكى، يەنى ئىجتىمائىي تېپىلىپ قالغان يەرنىڭ باشقىسىچۇ ئۇنى ئەكس قىلىش كېرەك. ئەگەر ئۇنىڭدا بۇ خىسسەتەين بېكىپ قېپتۇ. ئۇ خىسسەتەين ئەڭ چاكىنا، ئەڭ پۇچەك، ئەڭ مىيانە دېگەندەك، مەسىلەن. ئۇ نېمە بۇ خىسسە دېگەنلىكنىڭ ئۆزى دېسە، خىسسە دېگەن چاكىنا دېگەنلىك، مەسىلەن، كۈللىيگە نىسبەتەن جۈزئىيە خىسسە زادى. نېمىگە نىسبەتەن؟ مۇجىبغا نىسبەتەن سالىبە بىراز خىسسە. مۇشۇنداق دېمەك، سالىبە جۈزئىي بولۇپ قالغاندا ئۇنى ئەكس قىلغىلى بولمايدۇ، ئەكس قىلغاننىڭ پايدىسىمۇ يوق. بۇنىڭ چۈنكى سالىبە جۈزئىيەدە ھەم سالىبلىق تېپىلىپ قېلىپ قالدى، ھەم جۈزئىيلىق تېپىلىپ قالدى. بۇنىڭ خىسسەتەين تېپىلىپ قېلىپ قالدى. مۇشۇنداق خىسسەتەينىڭ ئىجتىمائىي تېپىلىپ قالغان نەرسىنىڭ غەيرىدىچۇ ئەكس قىلىۋەتسىڭىز بولىدۇ. دېمەك، سالىب جۈزئىينى ئەكس قىلغىلى بولمايدۇ دېمەكچى. ئۇنى ئەكس قىلغاننىڭ پايدىسى يوق. فاقتصد. ھە، بۇنى مەقسەت قىلىپ قويۇڭ، بۇنى بىلىپ قويۇڭ دېمەكچى دەيدۇ. ومثلها المهملة السلبية. يەنە مۇشۇ ئوخشاش، يەنە مۇشۇ خىسسەتەين توپلىشىپ قالغان، جەمئىي كېلىپ قالغان نەرسىنىڭ ئۆزىنى ئەكس قىلغىلى بولمىغانغا ئوخشاش، مۇھمىلە سالىبە. بۇنىڭ نېمە قىلغاننىڭ پايدىسى يوق. بۇ مۇھمىلە دېگەن جۈزئىينىڭ قۇۋۋىتىدا بولغاندىن كېيىن، بۇ مۇھمىلە سالىبىنىڭكى ئەكس قىلساق، يەنە شۇ نېمىگە، جۈزئىيە سالىبىغا. يەنى نېمە، جۈزئىيە سالىبىغا مۇنەكس بولغان بولىدۇ. جۈزئىيە سالىبە، جۈزئىيە سالىبىغا. چۈنكى ئۇ مۇھمىلە دېگەن جۈزئىينىڭ قۇۋۋىتى دەيتتى. ئۇنداق بولغاچ، بۇنىڭدىمۇ خىسسەتەين جەمئىي كېلىپ قالغان بولىدۇ دەيدۇ. قانۇندا بۇ مۇھمىلە سەلبىيەدە. والعكس في مرتب بالتبع وليس في مرتب بالوضع. ئەكس دېگەن تەبىئىي تەرتىپ بېرىلگەن تىزىقتا. ئەكس. وليس في مرتب بالوضع. ئەمەس، بۇچۇ ھېلىقى ۋەزئى بىلەن بولغان مۇرەتتەپ ئەمەس. تەرتىپ تىزىقتا ئۇنىڭ رەت بېرىلىشى، يەنى ئۇنىڭكى، مەسىلەن، ئورنى ۋەزئىي ئەمەس. قانداقكى ھال مۇنپەسىلدە بولغاندەك. مۇنپەسىلدىكى ئۇ نېمە؟ ئۇ تەرتىبى، تەرتىپ ۋەزئىيتى. قانى ئىلگىرى قىلىپ قويساق، شەرتىيە مۇنپەسىلدا، مەسىلەن، مۇقەددەمنى ئىلگىرى قىلغان بولساق، ئۇنىڭ مەنىسىغا ھېچقانداق بىر ئۆزگەرتىش، بىر نەرسە پەيدا قىلمايتتى. قايسى زىكىردا ئىلگىرى بولغان بولسا، مەسىلەن، شەرتىيە مۇنپەسىلنىڭ ئۆزىگە كەلسەك، ئۇنىڭدا مۇقەددەم ئىلگىرى بولغان بولسىچۇ، ئۇ مۇقەددەم دەۋەتتۇق. ئەگەر تالى بولغان بىرسى، مەسىلەن، تالى بولغان بولسا، ئۇ كەينىدە كەلگەن بولسا زىكىردە، ئۇنى تالى دەۋەتتۇق. دېمەك، ئۇنىڭكى شەرتىيە مۇنپەسىلدىكى تەرتىپ، تەرتىپ بىل ۋەزئى، تەرتىپ بىت تەبئ ئەمەس. قايسى زىكىردە بۇرۇن كەلگەن بولسا مۇقەددەم، كېيىن كەلگەن بولسىچۇ، ئۇ تالى كېتىۋېرىدۇ. ئەمما شەرتىيە مۇتتەسىل كەلگەندە ئۇنىڭدىكى تەرتىپ، تەرتىپ تەبىئىي. كى ئۇ تىلدا ئېلىشتا ياكى يېزىلىشتا ھەرقانچە كېيىن كەلگەن بولسىمۇ تالى، بەرىبىر مۇقەددەم، مەسىلەن، كېيىن قېلىپ قالغان بولسىمۇ، بەرىبىر ئۇ مۇقەددەم، مۇقەددەم، تالى، تالى. ئۇ ئىلگىرى كېيىن كەلگەننىڭ پايدىسى، ھېچقانداق مەنانىڭ تەغيىر تېپىپ كېتىشىگىچۇ، ئۇنىڭ سەلبىي تەسىرى بولمايدۇ. بۇنىڭ، دېمەك، تەرتىپى، تەرتىپ تەبىئىيە، تەرتىپ ۋەزئىيە ئەمەس دەيدۇ. خوش، ئەمدى بۇنى ئەكس دېگەن نېمە؟ بۇنى تونۇيمىز ئىنشاللا. العكس لغة هو التبديل والقلب. تقول: عكست الشيء، أي جعلت أعلاه أسفله. والعكس ثلاثة أقسام. عكس نقيض موافق، وعكس نقيض مخالف، وعكس مستو، وقد اقتصر المصنف على العكس المستوي. ئەكس دېگەن لۇغەتتە نېمە دېسە، ئۇ ئالماشتۇرۇش، يۆتكەش دېگەندەك مەنادا دەيدۇ. دەيسەن، مەسىلەن، يۆتكىدىم مەن بىر نەرسىنى، يەنى قىلدىم مەن ئۇنىڭ يۇقىرى قاتلىمىنى ئۇنىڭ ئاستى قاتلىمىغا. جعلت أعلاه أسفله. شۇنداق قىلدىم دېيىلىدۇ دەيدۇ. بۇنى ئاستىن ئۈستۈن قىلغانلىق دېمەكچى دەيدۇ. بۇ نېمە؟ ئەكس دېگەن لۇغەتتە. ھەم بۇ ئەكس ئۈچ قىسىم بولغان بولىدۇ-دە. ئەكس نەقىز مۇۋاپىق، ئەكس نەقىز مۇخالىپ ۋە ئەكس مۇستەۋى. مۇسەننىپ بۇ يەردىچۇ بۇ ئەكس مۇستەۋىنى ئۆزىگىلا چەكلەندى دەيدۇ. ھەم بۇ ئەكس نەقىز مۇۋاپىق دېگەن قايسى دېسە، ئەكس نەقىز مۇۋاپىق دېگەن ئۇ، ئەكس نەقىز مۇۋاپىق دېگەن قايسى دېگەندە، ئەكس نەقىز مۇۋاپىق. نېمىنىڭ ئۇ تەرىپات هو عكس نقيض، نېمە؟ هو تحويل القضية إلى أخرى. بىر قەزىيەنىڭ ئۆزىنى يەنە بىر قەزىيەگە يۆتكەش. ئۇنىڭ مەۋزۇئى ئەسلىدىكى مەھمۇلنىڭ نەقىزى. ئۇنىڭ مەھمۇلى بولسا ئەسلى قەزىيەنىڭ مەۋزۇسىنىڭ ئەينى. سىدقى ئۇنىڭدا، يەنى سىدق قىلىپ قېلىشتىن، ئەمما كەيپ قىلىپ قالمىسۇن بولىدۇ دەپ مانا تەرىپلىنىدۇ. بۇ گەپلەرنى بىراز مۇتەۋۋىلاتتا بەھس قىلىمىز. ھازىر ئەمدى مۇسەننىپ ئىشارەت قىلغاندەك، دېگەندەك، بۇ يەردىكى مەقسەت مۇشۇ ئەكس مۇستەۋىغىلا، مۇشۇنىڭ چەكلىنىمىز. ئەمدى بۇنىڭ بېقىندا ئەكس نەقىز مۇخالىپ دېگەن، بۇنى ئۇزاپ كەتمىسەكمۇ، بۇنىڭ تەرىپىنى قىسقىچە قويايلى. ئەكس نەقىز مۇخالىپ دېگەن نېمە؟ ئەكس نەقىز دېگەن ئۇ، هو عكس نقيض المخالف بحيث يكون موضوع الثانية نقيض محمول الأولى ومحمولها نقيض موضوع الأولى مع بقاء الصدق والكيف. مۇشۇنداق دېيىلىدۇ بۇنىڭدا. بۇنى كېيىنكى مۇتەۋۋىلاتتا ئىنشائاللا ئىزدىنىپ كۆرسەك بولىدۇ. ھازىر ئەمدى بىز ئەكس مۇستەۋىدا، مۇشۇنىڭ مەركەزلىشىمىز. ئەكس مۇستەۋى دېگەن نېمە؟ العكس المستوي. تعريف العكس المستوي هو قلب طرفي القضية ذات الترتيب الطبيعي مع بقاء الصدق والكيف دائما والكم إلا الموجب الكلية. ئەكس مۇستەۋىنىڭ تەرىپى، ئۇ بولسا بىر قەزىيەنىڭ ئىككى تەرىپىنى يۆتكەش. قەزىيەنىڭ ئەگەر بىر تەرىپىنى يۆتكەش قىلىپ قالسا، يەنە بۇ ئەكس مۇستەۋى دېيىلمەيدىكەن-دە، قەزىيەنىڭ ئىككىلا تەرىپىنى يۆتكەشكى ئۇ زاتى تەرتىبى تەبىئىي، ھەقىقەتەن تەبىئىي ئورنى بار. ۋە قانچە تەبىئىي ئورنى ئالمىشىپ كەتسىمۇ، يېزىقتا، كىتابەتتە ياكى زىكىردا ئورۇن ئالمىشىپ كەتسىمۇ، مەنا تەغيىر تاپمايدىغان دەرىجىدىكى تەبىئىي ئورۇننىڭ ئىگىسى بولغان بىر قەزىيەنىڭ ئىككى تەرىپىنى يۆتكەش دەيدۇ. بۇنىڭدا سىدق ۋەل كەيف ئەسلىدە، ئەسلى بولغان مەلزۇمدا، مەسىلەن، سادىق بولغان بولسا، ئۇ ئەكسى بولغانچۇ لازىمى سادىق بولۇش. ئەكسى بولغان نېمە؟ ئەسلى بولغان مەلزۇم. ئۇ ئەگەردە كەيپ، يەنى مۇجىب بولغان بولسا، ئۇنىڭ ئەكسى بولغان لازىممۇچۇ، ئۇمۇ مۇجىب بولۇش دېگەندەك. ۋە كەمنىڭمۇ قېلىپ قېلىشى بىلەن. ۋە كەممۇ ساقلىنىپ قېلىپ قالسۇن. لېكىنلا ھېلى دېگەندەك مۇجىبە كۈللىيە، بۇنىڭدا بۇ كەم قالمايدۇ. چۈنكى بۇنىڭدا مەھمۇل ئام بولغان نەرسىنىڭ ئۆزى نەقىز قىلغان يەردە، مەھمۇل ئەگەر ئام بولغان نەرسىنىڭ ئۇنى نەقىز قىلساق، ئۇنى ئەكس قىلساق، ئۆزرەن ئۇنى ئەكس قىلغاندا مۇشۇنداق ئۇ مۇجىب كۈللىيەچۇ، مۇجىبە جۈزئىيەگە مۇنئەكس بولىدۇ. كۇللۇ ئىنسانىن ھايۋانۇن دېگەندەك. بۇنى ئەگەر ئەكس قىلماقچى بولساق، بەزۇل ھايۋانى ئىنسانۇن دەپ مۇنداق ئەكس قىلىنىدۇ. مۇجىب كۈللىيە دېمەك، مۇجىب جۈزئىيگە مۇنئەكس بولىدۇ. بۇنى ئىستىسنا قىلىۋالدى. معنى التعريف قلب طرفي القضية، يعني جعل الموضوع محمولا والمحمول موضوعا في الحملية، وجعل المقدم تاليا والتالي مقدما في الشرطية المتصلة. يەنى بۇ تەرىپنىڭ مەنىسى، قەزىيەنىڭ ئىككى تەرىپىنى يۆتكەش، ئاستىن-ئۈستۈن قىلىش دېدى. يەنى مەۋدۇنى مەھمۇل، مەھمۇلنى مەۋدۇ قىلىش ھەملىيەدە. مۇقەددەمنى تالى، تالىنى مۇقەددەم قىلىش شەرتىيە مۇتتەسىلىدە دەيدۇ. خوش. بۇ قەلبى تەرەپەي ئەل قەزىيە دېگەننىڭكى تەرىپ بۇ دەيدۇ. تەرىپنى شەرھلەۋاتىدۇ. ئەم زاتى تەرتىبى تەبئىي دېگەن. ئەكس مۇستەۋىنىڭ تەرىپى ئىكەن، ھۇۋە قەلبۇ تەرەپەيىل قەزىيەتى زاتى تەرتىبى تەبئىي مەئە بەقائى سىدقى ۋەل كەيپى دائىمەن ۋەل كەممى ئىللا ئەل مۇجىبە ئەل كۇللىيە دېگەن. ئەمدى يەنە زاتى تەرتىبى تەبىئىي دېگەن نېمە دېسە، مەقسەت قىلىپ بۇ زاتى تەرتىبى تەبىئىي، تەبىئىي ئۆزىنىڭ بىر تەرتىپىنىڭ ئىگىسى بار، تەرتىپى بار زاتى. ھەرقانچە لەپز ئاستىن-ئۈستۈن كەتسۇن، زىكىردە ئاستىن-ئۈستۈن كەتسۇن، مەنا ھېچقانداق ئۆزگەرمەيدىغان. ئەھۋال مۇنپەسىلنىڭ ئەكسىچە مۇنداق. يەنى شۇنىڭكى بولغاي تەرتىپ، قەزىيەنىڭ ئىككى تەرىپىنىڭ ئارىسىدىكى تەرتىپ تەبىئىي بولغاي. بىر جەھەتتىنكى زات تەرتىپى تەبىئىي، يەنى أن يكون الترتيب بين طرفي القضية طبيعيا، بحيث لو تغير الترتيب تغير المعنى، كما في الحملية والشرطية المتصلة. أما الشرطية المنفصلة فإنه لا ترتيب طبيعيا بين طرفيها. يەنى زات تەرتىپى تەبىئىي دېگەن شۇنىڭكى بولغان تەرتىپ، قەزىيەنىڭكى ئىككى تەرىپى ئارىسىدىكى تەرتىپ تەبىئىي، تەرتىپ تەبىئىي بولغاي. يەنى بىر جەھەتتىنكى، مەسىلەن، ئۆزگىرىپ كەتكەن بولسا مەنا، تەرتىپ ئۆزگىرىپ كەتسە، مەنامۇ ئۆزگىرىپ كېتىدىغان. تەرتىپ ئاستىن-ئۈستۈن كەتسە، مەناچۇ ئۆزگىرىپ كېتىدىغان. قانداقكى ھەملىيە ۋە شەرتىيە مۇتتەسىلدە مۇشۇنداق بۇ تەرتىپ تەبىئىي دەيدۇ. ئەمما شەرتى مۇنپەسىل كەلسەكچۇ، ئۇنىڭ تەبىئىي تەرتىپى يوق ئۇنىڭ ئارىسىدا. قايسىنى بۇ ئىلگىرى زىكىر قىلساق، مۇقەددەم بولىدۇ. ياكى مەۋدۇ بولىدۇ. ئۇنىڭ قايسى بىرسىنى كېيىن قىلساق، مەھمۇل ياكى شەرتىيە مۇنپەسىلچۇ تالى بولىدۇ. بۇنىڭ ئارىسىدا تەرتىپ تەبىئىي يوق. بەلكىم شەرتى مۇنپەسىلدە تەرتىپ ۋەزئىي، ئاشۇ ۋادى ئۆزى قويغۇچى قويۇۋالغان ھېسابى بويىچە بولغان بولىدۇ. ئۇنىڭكى مۇقەددەم ياكى تالى ياكى مەۋدۇ يا مەھمۇل دەپ ئاتىشىمىز دەيدۇ. ئەمما بۇ يەردە شەرتى مۇتتەسىلە ۋە ھەملىيە، ئۇ تەرتىپ تەبىئىي تەرتىپى بار ئۇنىڭ دەيدۇ. مەئە بەقائىس سىدقى دېدى. زاتى تەرتىبى تەبىئىي مەئە بەقائىس سىدقى دەپ تەرىپاتتا. يەنى ئۇ ئەكسىنىڭ لازىم بولۇشى، ئۇ، يەنى مەئە لۇزۇمى، يەنى ئۇ سىدقىنىڭ لازىم كېلىشى بىلەن. يەنى مەئە لۇزۇمى دېگەنچۇ، ئاي سىدقىنىڭ لازىم كېلىشى بىلەن. ئەسلى سادىق بولغاندىن كېيىن ئۇنىڭ ئەكسىدىمۇ سىدق قېلىپ قالسا بولىدۇ دەيدۇ. چۈنكى لأن العكس لازم للقضية وصدق الملزوم وهو الأصل يقتضي صدق اللازم وهو العكس. چۈنكى ئەكس دېگەن قەزىيەنىڭ بىر لازىمى. ئەكس دېگەن قەزىيەنىڭ، قەزىيەگە لازىم كېلىدىغان نەرسە ئۇ. قەزىيەنىڭ سۈپەتلىرىدىن بولغان بىر سۈپىتى، مەسىلەن. مەلزۇمنىڭ سىدقى، مەلزۇم قايسى ئۇ؟ ئەسلى. ئۇ تەلەپ قىلىدۇ لازىمنىڭ سىدقىنى. مەلزۇم ئەسلى. ئۇ ئەگەر سادىق بولغان بولسا، تەبىئىيكى، ئۇنىڭ ئەكسى بولغان لازىم، ئۇمۇ سادىق بولۇشى كېرەك دەيدۇ. مەئە بەقائىس سىدقى. ئەل كەيف. ئەل كەيفى. يەنى كەيپنىڭمۇ قېلىپ قېلىشى. مەئە بەقائىل كەيفى دېمەكچى. ئۇ كەيپ دېگەنچۇ ئىجاب، سەلب، كەمدىن ئىبارەت. كەيپ دېگەن ئۇ ئىجاب، سەلبتىن ئىبارەت. ۋەل كەممى. ۋە كەممى قېلىپ قالسا بولىدۇ. ئۇ كەم دېگەن قايسى؟ ۋەل كۇللىيەتۇ ۋەل جۈزئىيە. كەم دېگەنلىكنىڭ ئۆزى كۇللىيە، جۈزئىيەدىن ئىبارەت دەيدۇ. مۇھتەرەزاتۇت تەرىپى. تەرىپنىڭچۇ مۇھتەرەزاتلىرى. ئۇنىڭدىن ئېھتىيات قىلىشقا تېگىشلىك، ئۇنىڭ شالاپ چىقىرىۋېتىشقا تېگىشلىك، مۇنداق مۇناسىۋەتسىز بولۇپ قالغان نەرسىلەرنى ئۇزاقلاشتۇرۇش. تەرىپ دائىرىسىدىن چىقىرىۋېتىش دېمەكتە. تبديل طرفي القضية. يخرج تبديل طرفي غير القضية كالمركب الإضافي مثل غلام زيد، ويخرج تبديل نقيض أحد الطرفين بنقيض الآخر أو نقيض أحد الطرفين بالآخر. ئەم قەزىيەنىڭ ئىككى تەرىپىنى يۆتكەش دېگەنلىكىمىزنى چىقىرىۋاتىدۇ. قەزىيەنىڭكى، قەزىيە بولمىغان نەرسىنىڭ ئىككى تەرىپىنىڭكى تەبدىلىنى چىقىرىۋاتىدۇ. مەسىلەن، مۇرەككەپ ئىزاپىي دېدۇق. غۇلامى زەيد دېدۇقتا، بۇنىڭ مۇرەككەپ ئىزاپىي. بۇ قەزىيە ئەمەس بۇ. بۇ بىر مۇپرەتنىڭ ئورنىدا. بۇنىڭدا ھۆكۈم بۇ يوق. مەسىلەن، مۇرەككەپ ئىزاپىي دېگەنلىكىمىز. غۇلامى زەيدىن دېدۇق. گەپ پۈتمەيدۇ-دە بۇنىڭدىن. قەزىيە ئەمەس مانا بۇ. بۇنىڭغا ئوخشاش، گەرچە بۇنىڭ ئىككى تەرەپ بولغان بولسىمۇ، مۇزاپ ۋە مۇزاپىلەيھىدىن ئىبارەت ئىككى تەرەپ بولغان بولسىمۇ، قەزىيە ئەمەس. بۇنىڭ بۇ ئىككى تەرىپىنىڭچۇ تەبدىلىنى ھەم چىقىرىۋاتىدۇ دەيدۇ. ۋە چىقىرىۋاتىدۇ ھەم مۇشۇ تەبدىلۇ تەرەفەيىل قەزىيە دېگەن گەپ ئىككى تەرەپنىڭ بىرسىنىڭ نەقىزىنى قانداق قىلىۋاتىدۇ؟ ئىككى تەرەپنىڭ بىرىنى ئەمدى. ئىككى تەرەپنىڭ ئىككىلىسىنى ئەمەس، ئىككىلا تەرەپنىڭ نەقىزىنى يۆتكەشتە ئەسلى مەقسەت. ئىككى تەرەپنىڭ بىرسىنىڭ نەقىزىنى، يەنە بىرسىنىڭ نەقىزىنى يۆتكەش، بۇنى چىقىرىۋاتىدۇ. ئۇ بىر تەرەپنى، ئىككى تەرەپنىڭ بىر تەرىپىنى تەبدىل قىلىپ قويۇپ، يۆتكەپ قويۇپ، يەنە بىرسىنى يۆتكىمىسە بولمايدۇ. شۇڭا ئەھەدىت تەرەپەين بولۇپ قالسا بولمايدۇ. بۇنىڭدا تەبدىلۇ نەقىزىت تەرەپەين ئەسلىدە، تەرىپتە. بۇ ئىككى تەرەپنىڭ بىرسىنىڭ نەقىزىنى تەبدىل قىلغانلىق، يەنە بىرسىنىڭ نەقىزىگە بۇنى چىقىرىۋاتىدۇ. ياكى ئىككى تەرەپنىڭ بىرسىنىڭ نەقىزىنى يەنە بىر تەرەپكە، ئىككى تەرەپنىڭ بىرسىنىڭ نەقىزىنى يەنە بىر تەرەپكە بۇنى تەبدىل قىپتۇ. تەبدىل باركەن، ئىككى تەرەپنىڭ بىرسىنى تەبدىل قىپتۇ، يەنە بىرىنىڭ نەقىزىگە بۇنى چىقىرىۋاتىدۇ. ياكى بۇنىڭدىمۇ ئىككى تەرەپ باركەن، ئىككى تەرەپنىڭ بىرسىنىڭ نەقىزىنى تەبدىل قىپتۇ، يەنە بىرىنىڭ نەقىزىگە ئەمەس، يەنە بىرىنىڭ ئۆز ئەينىگە. بۇنى تەبدىل قىپتۇ. بۇنىمۇ چىقىرىۋاتىدۇ. تەبدىلۇ تەرەپەيىل قەزىيە دېگەن گەپ دەيدۇ. ذات الترتيب التبعي يخرج الشرطية المنفصلة لأنه لا ترتيب تبعي بين طرفيها، لأن ترتيب طرفيها في الذكر مع بقاء الصدق يخرج تبديل طرفي القضية لا مع بقاء الصدق، مثل بعض الحيوان ليس بإنسان، فلو بدلنا طرفيها إلى بعض الإنسان ليس بحيوان لوجدنا أن العكس كاذب. وهكذا في كل جزئية سالبة يكون موضوعها أعم من محمولها. ئەمدى بۇ يەردە تەرىپاتتا نېمە دېيىلدى دېگەندە، ذات الترتيب التبعي مع بقاء الصدق والكيف دائما والكم إلا الموجبة الكلية دېگەن يۇقىرىدا. ئەمدى بۇ يەردە زات تەرتىبى تەبىئىي دېگەن گەپ يۇقىرىدا ئىشارە قىلىپ ئۆتكەندەك شەرتىيە مۇنپەسىلنى چىقىرىۋاتىدۇ. چۈنكى تەبىئىي تەرتىپ يوق. شەرتىيە مۇنپەسىلنىڭ ئىككى تەرىپىنىڭ ئارىسىدا تەبئەن تەرتىپ يوق، بەلكىم تەرتىپ ۋەزئەن تەرتىپ بار. كىم ئاشۇ قويغۇچى ئۆزى قويۇۋالسا، دېگۈچى دېۋالسا، شۇنىڭ ئۆزى مۇقەددەم. قايسىنى، مەسىلەن، مۇقەددەمنى ئىلگىرى قىلغان بولسا، ئۇ مۇقەددەم بولىدۇ. ئەگەر تالىينى كېيىن دەپ قاپتۇ يا كېيىن يېزىپ قاپتۇ، مەسىلەن، ئۇنىڭ ئۆزى تالىي بولىدۇ. بۇنىڭدىچۇ تەرتىپ نېمە ئەمەس؟ تەبىئىي ئەمەس. بەلكىم تەرتىپ ۋەزئىي دەيدۇ. چۈنكى ئۇنىڭ ئىككى تەرەپنىڭكى تەرتىپى زىكىردا سىدقىنىڭ قېلىپ قېلىشى بىلەن دېگەن گەپنىڭ ئۆزى قەزىيەنىڭكى ئىككى تەرىپىنىڭكى تەبدىلىنى چىقىرىۋالىدۇ. سىدىق قېلىپ قالمىغان بولغان بىلەن بۇنداق تەبدىلنى ھەم چىقىرىۋالىدۇ. مەئە بەقائى سىدقى دېگەن گەپنىڭ ئۆزى دېمەكچى، ما گەپ مايدىغا، باشقا گەپ ماۋۇ. چۈنكى شەرتىيە مۇنپەسىلنىڭ ئىككى تەرىپىنىڭ تەرتىپى زىكىردا دېدۇق، تۈگىدى. مەئە بەقائى سىدقى دېگەن گەپ دەيدۇ. مەئە بەقائى سىدقى ۋەل كەيپى دائىمەن ۋەل كەممى ئىللەل مۇجىبەتەل كۇللىيە دېگەن تەرىپاتتا. مەئە بەقائى سىدق. سىدق قېلىپ قالسا بولىدۇ دېگەن گەپ، قەزىيەنىڭ ئىككى تەرىپىنىڭ تەبدىلى باركەن. ئۇ قەزىيەكەن. ئۇ نېمە ئەمەس، ھېلىقى يۇقىرى دېگەندەك، نېمە، ھېلىقى تەركىب ئىداپىي بولغان نەرسە ئەمەسكەن، مەسىلەن، ئۇ رەسمىي قادىكەن، ھۆكۈمنى ئۆز ئىچىگە ئالغان. ئىككىلا تەرەپتە تەبدىل بوپتۇ. بىر تەرەپ ئەمەسكەن، قادىيەنىڭ ئىككىلا تەرىپىدىن تەبدىل قىلىنىپتۇ. لېكىن ئۇنىڭدىچۇ سىدىق قالماي قاپتۇ. ئۇنىڭدا مەلزۇم سادىق بولغان بولسا، يەنى ئەسلى سادىق بولغان بولسا، ئۇنىڭ ئەكسى بولغان لازىممۇ، ئەكسىنىڭ ئۆزىمۇ، يەنى ئۇنى سادىق قىلىپ قالسا بولاتتى. ئەمما سىدىق قالمىغان بولسا، ئۇ ئەسلى مەلزۇم، يەنى نېمە بولغان بولۇپ، سادىق بولۇپ، ئۇ ئەكس بولغان لازىم سادىق بولمىسا، يەنى ئۇ نېمە دېگىلى بولمايدىكەن؟ بۇنىڭدا ئەكس مۇستەۋى دېگىلى بولمايدىكەن. مەسىلەن، بعض الحيوان ليس بإنسان دەپتۇق. بۇنىڭ ئۆزى سادىق. ھايۋاننىڭ بەزىسى ئىنسان ئەمەس دېدۇق. پۈتۈن ھايۋانلارنىڭ ھەممىسى زادى ياكى بەزى ھايۋانلارنىڭ ئۆزى ئىنسان بولۇشى لازىم ئەمەس. باشقا ھايۋاناتلار، باشقا جانلىقلار بولسا بولۇۋېرىدۇ. بۇ جانلىق بولغاننىڭ بەزىسى ئىنسان ئەمەستەك توغرا بۇ. بۇنىڭ ئىككى تەرىپىنى بىز يۆتكەپ باقايلى. فلو بدلنا طرفيها إلى بعض الإنسان ليس بحيوان. ئىنساننىڭ بەزىسى جانلىق ئەمەس، ھايۋان ئەمەستەك بۇ گەپ توغرا. بۇ ئەكسىنىڭ يالغانلىقىنى تاپىمىز. مانا بۇنىڭغا ئوخشىشىپ قېلىپ قالسا، يەنە بۇنىچۇ ئەكس دېيىلمەيدۇ. چۈنكى بۇنىڭدا مع بقاء الصدق دېگەن شەرتكە ئۇيغۇن كەلمىدى دەيدۇ تەرىپاتتىكى. ۋە شۇنىڭغا ئوخشاش ھەر قانداق سالىبە جۈزئىيەنىڭ ئۆزىمۇ، ئۇنىڭ مەۋزۇئى، ئۇنىڭ مەھمۇلدىن ئام بولۇپ قالغان. ئۇنىڭ مەۋزۇسى مەھمۇلدىن ئام بولۇپ قالغان. مەسىلەن، بۇنىڭ ئۆزىدىمۇچۇ، سالىب جۈزئىينىڭ ئۆزىدە بۇ ئەكس قىلىنمايدۇ. ئەكس قىلىپ قالساق، مۇشۇنداق ئەكسى كىزبىنى لازىم قىلىپ قالىدۇ-دە. سىدقى باقى قىلىپ قالمايدۇ. مع بقاء الصدق دېگەن بۇ شەرتكە ئۇيغۇن كەلمەيدۇ. قانداقكى ھال، بعض الحيوان ليس بإنسان دېگەندە، مانا بۇ سالىب جۈزئىي بولغان. بۇنىڭ مەۋزۇسىكى ئەل ھايۋان، ئۇنىڭ مەھمۇلىكى ئەل ئىنساندىنچۇ ئام بولغان. بۇنى مانا ئەكس قىلساق، مۇشۇنداق بعض الإنسان ليس بحيوان دېيىش توغرا كەلگەندە، ئىنساننىڭ بەزىسى جانلىق ئەمەس، تىرىك ئەمەس دەپ. بۇنىڭغا ئوخشاش بۇ كىزب لازىم كېلىپ قېلىپ قالىدۇ. بۇ جەھەتتىن دېمەك، بۇ سالىب جۈزئىيە بۇ مۇنئەكس بولمايدۇ دەيدۇ. چۈنكى سىدق قېلىپ قالمايدۇ. والكيف. بۇ يەردە والكيف دائما والكم إلا الموجبة الجزئية دېگەن تەرىپاتتا. والكيف يخرج تبديل طرفي القضية ذات الترتيب التبعي مع بقاء الصدق دون الكيف. مثل بعض الحيوان ليس بإنسان، بعض الإنسان حيوان. فصدق الأصل والعكس هنا اتفاقي بدليل صدق الأصل وكذب العكس في مثل بعض الحيوان إنسان، بعض الإنسان ليس بحيوان، وذلك لعدم بقاء الكيف. كەيپ دېگەن گەپ، يەنى بۇ ئىجاب ۋە سالىپقا ئىشارەت قىلىدۇ. كەم دېگەن كۈللىي جۈزئىيەگە، كەيپ دېگەنچۇ ئىجاب ۋە مۇجىبە سالىبىغا. بۇنىڭغا ئىشارەت قىلىدۇ. كەيپ دېگەن گەپ چىقىرىۋاتىدۇ ئىككى قادىيە، بىر قادىيەنىڭ ئىككى تەرىپىنى يۆتكەشنى. قادىيەنىڭ ئىككى تەرىپىدە تەبدىل بوپتۇ. بۇ قادىيە زادى زات تەرتىپى تەبىئىي ئىكەن، ۋەزئىي ئەمەسكەن. تەبىئىي ئۆز تەرتىپىگە، تەبىئىي تەرتىپى بار مۇنداق بىر قادىيە ئىكەن. ئۇنىڭ سىدقىمۇ ساقلىنىپتۇ زادى. ئۇنىڭ ئەكسىدىكى سىدقى قانداقتى؟ ئەسلىدىكى سىدقى بولغاندەك، ئەكسىنىڭ ئۆزىمۇ سىدق قېپتۇ. لېكىن كەيپچۇ ساقلانماپتۇ. يەنى ئۇنىڭدىكى ئىجاب ۋە سالىپ ئۇنىڭدا ئۇ ساقلانماي قېپتۇ. مەسىلەن، بعض الحيوان ليس بإنسان دەپتۇق. ھايۋاننىڭ بەزىسى ئىنسان ئەمەس دەپتۇق. بۇنى ئەكس قىلساق قانداق قىلىمىز دېگەندە، بعض الإنسان حيوان دېيىش توغرا كېلىدۇ. ئىنساننىڭ بەزىسى ھايۋان. بۇ بعض الحيوان ليس بإنسان، بۇ سادىق، بۇ توغرا، بۇ ئەسلى. ھايۋاننىڭكى جانلىق بولغان نەرسىنىڭ بەزىسى ئادەم ئەمەس دېسەك، ئۇ توغرا، باشقا ھايۋان بولسا بولۇۋېرىدۇ، باشقا جانلىقلار. ئەمما بعض الإنسان حيوان دېدۇق. ئىنساننىڭ بەھسجانلىق دېدۇق. دېسەك، بۇ يەردە بۇنىڭ ئۆزىمۇ توغرىمۇ دەيلى. ئەمما بۇ يەردىچۇ كەيپ ساقلانمىدى-دە. يەنى بۇنىڭ ئىجاب ۋە سەلىپتىكى بۇ خىل سۈپىتى، بۇ كۆرۈنۈشى بۇ ئەكسىدە قىلماي قېلىپ قالدى. دېمەك، ئەكسى سالىب جۈزئىي بولغاندىن كېيىن، مانىڭدا ئەكسىچۇ بۇ مۇجىبە جۈزئىي بولۇپ قالدى. سادىق كەلدى، ئەسلى ۋە ئەكسىمۇ ھەم. ئەكسىمۇ توغرا، ئەمما ئەكسىمۇ سادىق. بەزى ھايۋان لەيسە بىئىنسان دېسەك، ئۇ سادىق بولغان ئوخشاش. بەزى ئىنسان ھايۋان، ئىنساننىڭ بەزىسى ھايۋان دېدۇق، مەپھۇم مۇخالىپىغا ئۆتمىگەندە، ئىنساننىڭ بەزىسى ھايۋان دېدۇق، ئۇنىمۇ توغرا دەيلى، ئەكسىمۇ سادىق. ئەمما بۇ يەردە ئىتتىپاقىي، تاسادىپىي مۇشۇ ماددا مۇشۇنداق بولۇپ قالدى. قانداق دېسە، بۇ ھېلىقى ئەلەت داۋام ئەمەس. مۇشۇ مۇنداق بولۇپ قالغان بىلەن، مەسىلەن، ئەسلىنىڭ سادىق كەلگەنلىكىنىڭ دەلىلى بىلەن ۋە ئەكسىنىڭ يالغان بولۇپ قالغانلىقىنىڭ دەلىلى بىلەن، بەزۇل ھايۋانى ئىنساننىڭ ئوخشىشىدا. مەسىلەن، بۇنىڭدا ھايۋاننىڭ بەزىسى ئىنسان دېدۇق، ئەسلى سادىق بولدى. بەزى ئىنسان لەيسە بىھايۋان دېدۇق. مانا بۇ ئەكسىچۇ، بۇ يالغان بولۇپ قالدى. ئادەمنىڭ بەزىسى جانلىق ئەمەس دېگەن ئوخشاش. ئاشۇ نەدىن كەلدى دېسە، بۇ كەيپنىڭكى بەقايى بولماسلىقنىڭ جەھىتىدىن. ئەسلى مۇجىبە جۈزئىي بولغاندىن كېيىن، بۇنىڭ ئەكسىمۇ ئاشۇنداق بولۇشى كېرەك. ئەمما بۇنىڭدىچۇ بۇ سالىب جۈزئىي بولۇپ قالدىكى، كەيپ ساقلانماي قېلىپ قالدى دەيدۇ. كەيپ بۇنىڭ بۇ ساقلانىپ تۇرسۇن دېسەك، بۇنىڭدا ئەكس ئەندەك كازىب بولۇش لازىم كېلىپ قالىدۇ ياكى. يۇقىرىدىغۇ بىرنىڭدا بەزۇل ھايۋان لەيسە بىئىنسان دېگەندە ئەكس ئەسلىمۇ سادىق بولغان. ئەكس بەزۇل ئىنسان ھايۋان بۇ ئەكس بولمۇ سادىق بولغان. لېكىن بۇنى سادىق قىلىش بۇ ئىتتىپاقىي، پەقەتلىكلا ئىتتىرادىي ئەمەس، مۇشۇ ماددىدا. ئەمما ما ئىككىنچى قەزىيەگە كەلگەندە، بەزۇل ھايۋان ئىنسان، بۇنى ئەكس قىلساق، بەزۇل ئىنسان لەيسە بىھايۋان بولۇپ قالدى. ئەسلى سادىق بولدى، ئەكسى كازىب بولۇپ قالدى. دېمەك، بۇ يەردىكى ئەكسى، بۇ سىدىقچۇ، ھېلىقى نېمە، ئىتتىپاقىي بولۇپ قالدى، ئىتتىرادىي ئەمەس. مۇشۇ جەھەتتىن كەيپ ھەم ساقلىنىپ قېلىش كېرەك. كەيپ بولمىغانلىقنىڭ جەھىتىدىن بۇنىمۇ ئەكس مۇستەۋى قاتارىدىن سانىغىلى بولمايدۇ، دەيدۇ. والكم يخرج تبديل طرفي القضية ذات الترتيب التبعي مع بقاء الصدق والكيف دون الكم. كەم دېگەن گەپنىڭ ئۆزى چىقىرىۋاتىدۇ ئىككى قەزىيەنىڭكى تەرىپىنى ئۆتكەشنى. تەرتىپى تەبەئىي بولغان ئىككى قەزىيەنىڭ ئىككى تەرىپىنىڭ تەبدىلىنى. سىدىقىمۇ قەپتۇ، كەيپىمۇ قەپتۇ. ئەمما كەمدە ساقلانماپتۇ. ئەسلىسى، مەسىلەن، ئۇنىڭدا مۇجىب بولغان، كۈللىي بولغان بولسا، ئەكسىچۇ، ئۇ جۈزئىي بولۇپ قاپتۇ، مەسىلەن. بۇنىڭ ئۆزىنى ئەكس دېيىلمەيدۇ، دەيدۇ. مەسىلەن، لا شيء من الحيوان بحجر. بعض الحجر بحيوان دېگەنگە ئوخشاش. فصدق الأصل والعكس. لا شيء من الحيوان بحجر. جانلىقلاردىن ھېچقانداق تاش بولۇپ قالغان بىر نەرسە يوق. توغرا. بعض الحجر ليس بحيوان. تاشنىڭ بەزىسى جانلىق ئەمەس. بۇمۇ توغرا. لېكىن بۇنىڭدىچۇ دېگەندە، مع عدم بقاء الكم. ئەۋۋەلقىسى سالىب كۈللىيتى. لا شيء من الحيوان بحجر. سالىب كۈللى بولغان. بۇنى ئەكس قىپتۇق. سالىب جۈزئىيگە مۇنئەكس بولۇپ قالدى. بعض الحجر ليس بحيوان دېگەندەك. بۇنىڭدا نېمە قالمىدى؟ كەمىيىتى قالماي قېلىپ قالدى. ئەسلى سالىب كۈللى بولغاندىكىن، مانا سالىب كۈللى بولسا ئەسلىدە. ئەمما بۇ سالىبى جۈزئىي بولۇپ قېلىپ قالدى. ئۇنىڭكى نېمىسىنى، كەمىيىتىنى يوقىتىپ قويدى. ئەسلى سادىق. ئەكسىمۇ سادىق. لېكىن كەم قېلىپ قالماي قېلىپ قالدى. مع عدم بقاء الكم. إنما هو بسبب مباينة الموضوع المحمول بدليل تخلفه. وكذب العكس في مثل بعض الحيوان ليس بإنسان ولا شيء من الإنسان بحيوان. چوقۇم بۇ دېسە، نېمە ئۈچۈن دېگەندە، مەۋدۇ مەھمۇلغىچۇ مۇبايىن بولغانلىقى سەۋەب بىلەن، مەۋدۇنىڭكى مەھمۇلغا زىتمۇ زىت بولغانلىقى سەۋەب بىلەن، ئۇنىڭكى تەخەللۇپ بولۇپ قالغانلىق دەلىلى بىلەن ۋە ئەكسىنىڭكى يالغان بولۇپ قالغانلىق دەلىلى بىلەن. مەسىلەن، بعض الحيوان ليس بإنسان دېدۇق. بۇنىڭغا ئوخشىدۇ. ولا شيء من الإنسان بحيوان دېدۇق. ھايۋاننىڭ بەزىسى ئىنسان ئەمەس. بۇ ئەكسىنى، بۇنى سادىقمۇ دەيلى، ئەسلىنى. بۇنىڭ ئەكسى لا شيء من الإنسان بحيوان. بۇ ئەكسى، بۇ يالغان بولۇپ قالدى. مۇشۇنىڭغا ئوخشاش دەيدۇ. مۇنداق كەم قېلىپ قالمىغانلاردا، كەم باقىي قالمىغانلاردا مۇشۇنداق نېمە بولۇپ قېلىپ قالىدۇ؟ كېزىپ لازىم كېلىپ قېلىپ قالىدۇ دەيدۇ. ھەم كەيپ، ئۇنىڭكى كەمىيىتىنى، ئۇنىڭكى، مەسىلەن، كۈللىي ۋە جۈزئىي تەرىپى ئانداق ساقلانمىسا، كەمىيىتى ساقلانمىسا، ئۇمۇ ئەكسىنىڭ قاتارىدىن چىقىپ كېتىپ قېلىپ قالىدۇ. دائما يخرج تبديل طرفي القضية مع بقاء الصدق والكيف لا دائما. دائىمەن دېگەن قەيت بۇ قەزىيەنىڭكى ئىككى تەرىپىنىڭ تەبدىل بولغىنىنى، ئۇنىڭدا تەبدىل بار، سىدىقىمۇ بار، كەيپىمۇ بار، ئەمما مۇتتەرىد ئەمەسكەن، دائىم ئەمەسكەن. كل إنسان ناطق دېدۇق. بۇنى نېمىگە يۆتكىدۇق؟ كل ناطق إنسان دېدۇق. كل إنسان ناطق. بۇ كل ناطق، كل ناطق إنسان. مەسىلەن، قەزىيەنىڭكى ئىككى تەرىپىنى يۆتكىدۇق. كل إنسان ناطق دېگەن بۇ قەزىيە بولۇپ ئىككى تەرىپىنى تەبدىل قىلدۇق. سىدىقىمۇ تېپىلدى ئەنە. ھەر قانداق ئىنسان سۆزلىگۈچى دېدۇق. ئۇنى كل ناطق ئىنسانغا ئۇنى تەھۋىل قىپتۇق. سىدىقى مەۋجۇت ۋە كەيپى مەۋجۇتكى، ئەۋۋەلقىسى مۇجىب كۈللىي بولغان، ئەسلى. ئەكسىمۇ مۇجىب كۈللىي بولدى، دېمەك، كەيپىمۇ ساقلاندى. ئەمما بۇ ھالەت داۋام ئەمەس. نېمە ئۈچۈن دېگەندە، فالأصل والعكس صادقان. ئەسلىمۇ ۋە ئەكسىمۇ سادىق زادى. لېكىن، ولكن صدقهما ليس دائما. وإلا لصدق الأصل والعكس في كل كلية موجبة. لېكىن بۇ ئىككىسىنىڭ سىدىقىچۇ ھالەت داۋام ئەمەس. چۈنكى ما يەردە قانداق دېسە بۇ نېمە، مەۋزۇ مەھمۇلغا ھېلىقى باراۋەر بولۇپ قالغان مۇشۇ ماددىنىڭ ئۆزىدىلا، بۇ نېمە تېپىلىپ قېلىپ قالدى؟ بۇ ئەسلى ھەم ئەكسى ئىككىلى سادىق بولۇپ قېلىپ قالدى. ئەگەر ئۇنداق بولماي، مەۋزۇ مەھمۇلغا باراۋەر بولماي، ئەگەر ئام بولۇپ قېلىپ قالسىچۇ، بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئەكسىنى سادىق، سىدىقنى يوقىتىپ قويىدۇ. لېكىن بۇ ئىككىسىنىڭ سىدىقى دائىم ئەمەس. ئەگەر دائىم دەپ قېلىپ قالساق، ئەسلى ۋە ئەكسىمۇچۇ كۈللىيە مۇجىبى، ھەر قانداق كۈللىيە مۇجىبىنىڭ ئۆزىدە راست بولغان بولسا بولىدۇ دەيدۇ. دېمەك، بۇ خىل ئىككى قەزىيەنىڭ سىدىقى يۇقىرىقى كل إنسان ناطق، كل ناطق إنسان دېگەن بۇ ئىككى قەزىيەنىڭ سىدىقى ئىتتىپاقىي، ئەلەدداۋام، ئىتتىرادىي ئەمەس. چۈنكى مەۋزۇ، لأن الموضوع يساوي المحمول. چۈنكى مەۋزۇ مەھمۇلغا باراۋەر. ئىنسان بىلەن ناتىق ئىككىسىنىڭ مۇقارەنە قىلساق، قەيەردىكى ئىنسان بولغان بولسا ناتىق بار. قەيەردە ناتىق بولغان بولسا ئىنسان بار. ئىككىسىنىڭ ئەپرادى، بۇنىڭ مەپھۇم جەھەتتىن ئېيتقاندا، ئىككىسى بىر-بىرسىدىن كەم زىيادە ئەمەس، ئوپمۇ ئوخشاش، پاراللېل. ئىككىسىنىڭ سىدىقى، ئەگەر ئىككىسىنىڭ سىدىقى دائىم بولغان بولسىچۇ، ما ماددا كەلگەندە تەخەللۇپ بولۇپ قالمىغان بولسا بولاتتى. بۇنداق مەۋزۇ مەھمۇلغا باراۋەر بولۇپ قالغان ماددىلارنىڭ ئۆزىدە، ئەگەر ئىككىلىسىنىڭ سىدىقى دائىم دېگەن تەقدىردە، ولو كان صدقهما دائما لما تخلف في مثل كل إنسان حيوان، كل حيوان إنسان. مانا مانىڭدىچۇ، ئەگەر ئۇنىڭ ئىككىسىنىڭ سىدىقى دائىم دەپ قېلىپ قالساق، ما مىسالنىڭ ئوخشىشىچۇ تەخەللۇپ بولمىسا بولاتتى. ھەر قانداق ئىنسان ھايۋان دېدۇق، توغرا بولغان بولدى، ئەمما ھەر قانداق ھايۋان ئىنسان دېدۇق. بۇ ئەكس يالغان بولۇپ قالدى. مۇشۇ جەھەتتىن ئىستىسنا قىلدى مۇسەننىپ كەمنىڭ بەقايىنى مۇجىب كۈللىيەدە. بۇ مۇجىب كۈللىيە دېمەك، بۇ كەم قېلىپ قالسا بولمايدىكەن. بۇ مۇجىب كۈللىيە، مۇجىبە جۈزئىيەگە ئەكس قىلىنىدىكەن، دەپ بۇ كەمنىڭ بەقايىنى مۇسەننىپ ئىستىسنا قىلىۋالدى، دەيدۇ. وقرر أن عكسها موجبة جزئية ليطرد الصدق في جميع الأمثلة. ۋە بېكىتتى. نېمە دەپ؟ شۇنى چوقۇم بۇ مۇجىب كۈللىيەنىڭ ئەكسى مۇجىب جۈزئىي بولىدىكەن دېگەننى قەتئىي بېكىتتى. نېمە ئۈچۈن؟ تايىنكى مۇقىملاشقاي، دائىم بولغاي راستچىللىق مىساللارنىڭ ھەممىسىدە، دەپتۇ. خوش، دەرسىمىز مۇشۇ بولىدۇ، ئىنشاللا. كېيىنكى ۋاقىتتا ئىنشاللا داۋاملاشتۇرىمىز كەلگەن يېرىمىزدىن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.